ابا، همی سر چمکایه؟ همی چی؟ خود چمکایه، سر چمکایه، بی خود چمکایه. راست موگی. آره، آره، نیش چمکایه. ایش از ما تانو. خب دوستای نازنین، خیشون از مو امده، دو دنه امو ده چکی پختک داردای، خیر کنه یانگه. ما صبا تپقوس مورم، همیش ما ببرم تپقوس، ای خیر کنه انگه. دوستا سی کن، ما صد خوب سی پخته نشده، خام منده. خام منده، یک پفتی دیگه کنه، پخته میشه. حالا ما جلو مورم. گل اینجا قاووس کنم. بس، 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 بس. او ماشاءالله، برکت ده گرمی. بسم الله. ای، علی، خیلی گرم است. نه، لکه. نه، خود بلش یا. سلام های گرم و صمیمانه خود را تقدیم یکایک از شما عزیزان. امیدوارم که همیشه جور صحتمند باشین. دوستا، شما خوش آمدید میگیم به برنامه بیگنه، برنامه گلخو. شما موشتید که ما ده گلخون از خود گل نیستم. تیلو ده گلخون خنه آبه خزی آمدم. این اینجی طرف است. به به، به به. دوستا، قورمه پختنم برام. قورمه باز اینیش گرفته پیاشیه. پیاشی ده بین یک بخار پخته ده، اینالی ده قنجقه قورمه درو شور بدیم، آوش. دوستای نازنین، این بود قورمه شی. باز یک لحظه پاستر، نزدیکای یک تبال کم گواترگه قدید سورنی. دیگه قدید بلده چیستن؟ بلده ازی که لاندی پلاو هم هسته، چون خیلی مهمانای خاص داره امشو. خیشونی هم که از جان زیادتر مو دوست داره دیگه، امشو مهمان بیده. یک خیش هم نه، دو سه خیش، آته دو سه بیری بابیم دعوت کرده دیگه. واقعا یک رقم شلوغ پلوغه، یک رقم تورتوره. یک خیش رفته آورده ده موتر، اینا دیگه رای شامه فامیلای خو. خوب کردی، خوب کردی، خیر کردی. گوشت خونیش قدر نیه بکی؟ آره، میمو قدره نه؟ دوستا، دیگه همون قدید که خونی بابی جواب داد. اونو مور می‌خوای قد خیشو یک جای بخوره. داشت ما سعی کنم که قدید زمینش تر کرده ده نظری ما بیم. به به، به به. دیگه این علاقه در نظر یک جلد تاک دید نسرین. بیشک، بیشک. خو، اینا لیر ما سورنم. خو نسرین؟ آره، دیگ بخار از ما کسته، ده 2 دقیقه پختنه ایره. دوستای نازنین، داشت حساب کنم ما بیم چند جو قدید داشته. امی دو بیری که می اینجی هسته ده خانه، آبه شکوفه و نسرین، فامیلای از یا شکره هستن. از ما کسته نیست، دوستا، از ما ده ایران، آبه از یا پناهش ده خدا. از یار کویک ده، از خاطر که از من نیسته، نه که مثلا ما خودیم گفتشون بابیم، باز مامایم از یار کویک ده. یک مامای هسته که ما خیلی دوست رو موره. دیگه باز وار کویک ده. ده ما بکنه، امی بکنه، بس چه دل غریب نشنه. ابا، امی سر چمکایه؟ امی چی؟ خود چمکایه، سر چمکایه، بی خود چمکایه. راست موگی. آره، آره، نیش چمکایه. ایش از ما تانو. از من ده کار بود. دو ټوکر، سه ټوکر، چهار ټوکر، پنج ټوکر، شش ټوکر. اینمیش کار رو مونه دوستا. سی کن دو نسبت کنم من ده زیر برنج که بیلی کار مونه. آب ټوکر پختک ده. دیگه خوب همو چیمکه چیمکه اشته، اشته. باز کسایی که مو دعوت کرده دوستا زیادتر پیرا قنقیش هسته. امزو خاطر و ده احتمال زیاد ما میگیم نموخوره ازی. تو بیدیم که نموخوره. اینا لکه پیاز ده بلیزی رندنم، بعد جوش میدیم ده منی دیگ بخار. خب عزیزا، قرمش پخته شده. به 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 به. دیگه قدید چون سورک دوم، اینال منده آو برین ده سورک ده دیگه. آو برین ده سورک ده. اونو جوش هم ده، اینال برین ده اندازی. به به. جوش هم ده. پرتاو کنی دیگه اگر جوش هم ده. تو حالا هم قدید کنه چه قابل کنه جا خواندن نشنم. خوش ده تاریخ نوشتو. اوگه صبا ما تر کدم، خبری؟ داجوش. برنج سیو کنم. نداشت؟ نه. تیار نبود. اونا که بیخ پیدا کنستی. بیخ مشور بدی. دستا برنجا رو انداختی. مهمانا از مو از پشت دیگه درو میایه. شکر. هم دود پیش زمستا خواب منی، دود پیش زمستا خواب منی. یعنی ما برش بیندازم دانچ ما کم کنه. خوب جوش بخوره. خب دوستای نازنین، همین زمستون شکر بسته ده میمانی تیر شد. شکر. خیر، دی بیگاه ده خانه خیش مور کوی ده خوب همیتو پلو چلو کده، لاندی پلو کده، ده نیماک شون دو تای. ده کجا؟ ده سیابوټه رفتی دوستا. این بیگاه و اینجا میمنه. ها؟ ده تاقچه نخسرای دیسیم. خیره، آدم میمون کنه دست آدم درد نخوره. دوستا، نسیم گفتم خال سر پشت دیگلی، سر پشت دیگلی کش کرد، تخت دیگلی دیش چیز دیده. میگه اینا داره ناخون خود از نه پیش نه. ما میگم خیر، آدم میمون سر دیست آدم درد مخوره، لش میشه. دیگه او هم کی هسته؟ گینا خود نوک نقل می‌کرد، می‌گفت که گفت میمون می‌کردی، این مرتکو خاش بند میماد، می‌گفت را روز یک که می‌گفت مور می‌زد، تراغای از مور پرخون کرد. یا نه، خود نقطه بالای مال خود. میمون میشه خود چند قار می‌بره سر شوی خو. دنیا سرچپکی شده، سرچپکی. خود قار می‌بره که شما چقدر میمونید، مو یک زامر، یک زیلم شید. یعنی سبزیش هم کشتم دوستا. مگه قد برین سلاته جور کنی خوبه. مثلا ما طرفدار سلاته نیستم. این میر منی قاب جور منم، بعد از او مبری شاو نوش جان منی. بوی قدیدم بور شده. نسرین قدید بوی میدی الی. گل کنم؟ دوستا برنج، فقط برنج محسن وری قد کشده ها. خیروک دستا از ما دگلی شتو یکم سیایه. یعنی برنج اینجا، اره برنج کته به کلان برنج پلویه دیگه. برنج اندخته آوش دوری بره. بعد از او دانی دیگ رو دیگه اینالی آرد می‌گیری. ای نسرین، اتاق خوب گرم مایم این بگو. ای نوش جان دی. اوهو. از من؟ اره پناه دختا. اره بچه که من گفت مادر تو خانه نیست، ما چویشتم دان نخود. به به، اره. نه، خانه از ما تو گرم نمه، اور کش نقدر. اره، او تا کش نکی. یعنی روغن بلده برنج چه دوستا؟ باز رنگ برنج قنجقه چیز جور نیمو. خیلی بوره. خب دوستای نازنین، خیشون از مو هم ده دود نه امو ده چکی پختک دورده، خیر کنه یانگ. ما صبا تپقوس مورم، همیش ما ببرم تپقوس، ای خیر کننگ. نسرین او تو چه میدیم گولگ بیرین تره. ای نسرین لب از ایش که میدک دی. ای با مو قرآن. دوستای نازنین، برنج کو دم کدی. اینالی قدید یک دفعه اول بکنم که مهم نیه. بغل سوتر بود. اوه، وای. یک کٹ که کنم بدمزه که. آی، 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 آی. یکی ما تمام شد. وقت ما شده. الای بو نه، خام منده. والله. نه خیر، یک پفتی دیگه کنه این دوستا، سعی کن. مثلا خوب سعی پخته نشده، خام منده. خام منده. یک پفتی دیگه کنه، پخته میشه. این تازه بویش بوشته بیچاره. جلو برم که عقب برم نسرین؟ حالا ما جلو برم. بس، بس، بس. او ماشاءالله، برکت د دیگلی. شربه نکو. خلاص. واکش میلی بخور. چکی؟ پیدا کن نمادی؟ ما چکی پیدا نمیشه. بسم الله. ای، علی، خیلی گرم است. نه، کم کن. نه، خود بده شیر کن. ما باید سبزی جور کنیم. آره، سبزی جور، مالتم.